كمزي بالكاب هذا جميرة خنبوبة امبارسي بإمنت كاب صدقنا مس أملاخ بكويتانا يسوع كريستوس سلامي هلونا وخا نابز زلنا يتسقى بإمنت مئتاو زرخبنا بتصفى خبري أملاخ ون نمكة حلونا كنا بتصابا دما نمكة حمبر بتصابا استعقست خمزي سلس فلتنا بزي تراي أيقونا استعقست دما مفتان اتم مفتان ون تصفى فأتي توهبنا منفس قدس فغر أملاخ قبل بنا سلس فسسي እታስ ተስፋ ድማ ኣይተሕብርን እያ ግና ድኹማት ኮለና ክርስቶስ ብግዚኡ ምእንቲ ዓመፅቲ ሞተ ኣብ ክንዲ ሓደ ጻድቕ ዝመውት እኳ ዝርከብ ኣይመስልን እንድዒ ኣብ ክንዲ እቲ ጽቡቕ ዝገበረሉ ክመውት ዝደፍርሲ ምናልባሽ ኣይምተሳእነን ይኸውን ግናኸ ንሕና ገና ሓጥኣን ከለና ክርስቶስ ኣብ ክንዳና ሞይቱ እሞ ኣምላኽ እታ ፍቕሩ ንኣና በዚ የርኢ ኣሎ እምበኣርሲ ሕጂ ብደሙ ምስ ጸደቕና ደኣ ክንደይ ካብቲ ቁጥዓፉኡ ኣዝና ዘይንድሕን ጸላእቱ ኾለና ምስ ኣምላኽ ብሞቱ ወዱ ተዓረቐና ካብ ተዓረቐና ደኣ ክንደይ ብሂወቱ ኣዝና ዘይንድሕን ግናኸ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ብኡ ሕጂ ዕርቂ ዝረኸብና ብኣምላኽ እውን ንምካሓሉና እምበር በዚ ጥራሕ ኣይኮነን ይብለና እግዚአብሔር አምላክ በኢየሱስ ክርስቶስ ስም ነመስግነካለና እግዚአብሔር ቃሉ ለአኸሞ ፈወሰም ተባሂሉ ከም ተጻሕፈ ጎይታ በዚህ ቃል እዚ ክትፈውሰና እግዚአብሔር አምላክ በፍልጠት ቃልካ ጎይታ ናባኻ ተቅርበና እቲ ንዓና ዝገበርካልና ዓቢ ነገር ከኣን ኩሉ ግዜ ኣብ ቅድሚ ዓይንና እንዳተራእየና ጎይታ ብፍቅርካ ክንቃጸል እግዚአብሔር ኣብ ውሽጥና መንፈስ ቅዱስ ቃልካ ግለጸልና ጎይታ እግዚአብሔር አምላኽ ኣነ ኻነ ቃል ዝኽዛረብ ጎይታ ንስኻ ትብዓት ሃበኒ ንስኻ ምሳይ ኩን ምሕረትካ ይብዛሓለይ ጎይታ እግዚአብሔር አምላኽ ክብርን ምስጋናን ንዓኻ ንህበካ ኣለና ብኢየሱስ ክርስቶስ ስም ኣሜን ለካ ከምዚ ዘንበብናዮ እምበር ካብ ሓደን ክልተን እንተዳርኢናየን በእንክሞ ክንጅምርና ሓደን ክልተን ክርኢ ከለና እምበኣርሲ ብእምነት ካብ ጸደቕና ምስ ኣምላኽ ብጎይታና ኢየሱስ ክርስቶስ ሰላም ይሃልወና ብኡ ከዓ ናብዚ ዘለናዮ ጸጋ ብእምነት ምእታው ዝረኸብና ብተስፋ ክብሪ ኣምላኽ እውን ንምካሓሎና ይብል እዛ ንምካሓሎና ቅድሚ ሕጂ ርኢናያ ነርና ትምክሕትና ንምካሓሉ ነገር ኣለና ንምካሓሉ ከኣመኒ ኣምላኽና እዩ ማለት እዩ ትምክሕትለና ብርእስና ዳልና ዘይንምካሕ ንሕና ዓቕሚ ዘይብልና እምበር እቲ ዘጽደቐና እቲ ነዚ ኩሉ ዝገበረልና ሰላም ዝሃበና ኣምላኽ ግን ብርቱዕ ኣምላኽ ስለ ዝኾነ ብኡ ንምካሕ ኢና ከምኡ እዩ ዝብለና ዘሎ ኣብ ካልእ ትርጉማት እንተዳርኢና እያ እዚኣ ሰላም ይሃልወና ኢለ ኣብ ዝተተርጊማ ዘላ ኣብ ናይ እንግሊሽ ዋላ እንተርኢናዮ እንታይ ዝብል therefore being justified by faith we have peace ዝብል we have peace with God through our Lord Jesus Christ ኣብቲ ናይ ኣምሓርኛ ሓድሽ ትርጉም እውን ሰላም ኣለን እጂ ምክንያቱ እቲ ዝግበር ብጎይታ ስለ ዝተፈጸመ ሰላም ኣለና እጂ እዛ ሰላም ኣለና እዚኣስ እንታይ እያ ምስ ኣምላኽ ሰላም ኣለና ብኸመይ ሰላም ዘለና ይሕዋተይ እዚኣ ንእሽተይ ትመስል ግን ዓብይ ነገር እዩ ምክንያቱ ሰላም ክንብል ከለና ንኣብነት ክልተ ሃገራት ክበኣሳ ከለዋ ገለሲ ብዙሕ ሰብ እዩ ዝመውት ብዙሕ ጽልኢ እዩ ዝረአ ካብ መጠን ላዕሊ ክፉእ ነገር ብጣዕሚ ብዙሕ ነገር እዩ ዝረአ ሕጂ እቲ በዳሊ ክሒሱ ድዩ ገለ ገይሩ ድዩ ብሞንጎኛ ኣብ መጨረሻ ዕርቂ ምስ ተገበረ ሽዑ እቲ ጣዕሙ ዝፍለጥ ሽዑ እቲ ዕርቂ ምስ ተገብረ ግን እሱ እቲ ሰላም በቃ ዘስጋኣካ የለን ኣይትፈርሕን እቲ ኣብ ክልቲኡ ህዝቢ ኣይፈርሕን እቲ ወታሃደሩ ንኾነ በቃ ጠበንጅኡ ቀሚጡ ከም ድላዩ ብሰላም ይነብር ሰላም ምክንያቱ
سلام فتيران مالتي أرك جيران أجلك كومها مس أملاخ نحنا قالت زي قلنا إجزاء به برؤس عرقي أب فسيمو نعنا تعريقنا أجنتاي مالتي إتي نايجزاء به رقطة إتي أبلع لحد أسزنبورو قطة وصيلي أجنا أنا بيودو جيرو تعريقنا أجنتا أزلنا رلشن تاي مالتي نايبون ودي نايبون دكني رلشنا سلازن تاي يزبلنا زلو مالتي فرحي يلنا مونغنان أمونغو أملاق لك كمزي كمنا يبونا مالتي نفرحو نجر يبلنا مخنياتو أرك إتاجيري سلام كويني أمونغونا سلئي زنبري تقنتيتي واقع تخفيلو وي إتي إجزابيهر نحات زيوفو سلازنبري نحات أقصي وي أبي يسوس كريستوس سلاز حجي مس إجزابيهر سلام علونا أمونغونا أمونغو إجزابيهرن أرك تفسيمي بإجزابيهر وجن تودي أقعد أس بأنا أيو حلنا تقوم سلاز خولنا حنسا فرهي يأتو مالتي ويكأخذ سلائي يمس سلازي هذا نقال حواتيك نقلت أزلنا كم كريستيان نحاتياتنا عدا كفرحنا زغل باي ذا واي حاتياتي أنا الأمون تاعلني من مليسان دي زبدل زلو قلنا إنا نفرح جنك نحاتياتنا عدا 100% يتغفيلو قالي أيكون أنت خفيف 100% يتغفيلو ودو بيبك سلازي بغازي نجارزس وينجالي نقولو نجار يابلنا سلازي انت علنا مالتي بتصم زقنا سلام بتصم زقنا سلام علنا كني سمعنا ديو انت إلنا انت دعنا قالوا زي تمارسنا فريق سمعنا خير سلا قالو رأسو سقانا من جزا رأسو سلا إناي فريق أتولنا خير جن فرهي أي قالونا انت هيدا تبعاتي هالونا بكلمة أملاك إذا زمهرنا في أبزي مالتي كن أبزي كريو زلنا هواتين تاي بس أنت زي كون نيرو جن إذا حج كل جزء زفرحي زمات بمنتاي انتيلنا ناتي بحجي زبل ما حنساب كل سلا زبل نابانا إمالتي بحج انت زخون نيرو جن إتي حجي قاله كابت حج خنا قلت لك ولنا تري خصم معنا هنا جدا كقص مخزناته مقطعة اللغة أبتي نتحق فتش كمية نقول له أنا تكسم معنا تحن تسمع معنا جيم كوم يكون أنا بحكي كنا نسالي أنا نسايدا بس أكاينا نسالي أنا كنا قل قلنا حواذا كم زي لأنا أخذت موافقة ميكون بولسية كم زي خزارت محروتو سلزبز حالنا محروتو سلزبز حالي بمحروتي إنا نكل بزح جزية سبعة هو أنا الأمو بزح جزء الله كنا تاسي من بكان استخجب برايك إني خجلت كلايت كإليني نو أنت دا ندحري سقوطك كان قرالو قديف كاية تملس أمبر نس هو مخنيات نتي أقل كل التطرق سمعتنا يكون انزمر حنا أنت دا بمنفس أملاق لعلنا نمرح ولد أملاق بمنفس أملاق يمتمر بسمعته ما يمر بسمعتنا نمرح تغوينا كن سلامنا كوكودي لخيلينا حساب نابنت مسافة بأيسنا مسمسعنا سلامنا يكودل سلاز أبكر من إغزابير كالك قوم يسمعنا مو كما يلد أموكر من إغزابير قرب نبت مالتي إغزابير كن كل جيزي بقى حنساب ودي وينا نحن نحنا نرأسنا متان تبعات تسمعنا إنا نرأسنا ننصف جن كان ننصف ولنا تبعات يسمعنا أبكر من إغزابير نقرب تبعات يسمعنا هفرتا يسمعنا سلاي بإغزابير وكان كن سلامنا تودي في يسوع كريستوس تفسير إليو أمر النازل معنا
برأسنا المكحين خلينا زفلتي كن بثي إكزابير معنا زكبرو عبي سرح نتسألنا دقيسو كمتي أقدمو قال زاتولنا مالتي نسأل أي رئيسو شكلي قوي سلازي بازن تحن كون علنا كنمكح لنا كنمكحون قبوري مالتي أب إفسون اسكي أب إفسون معرف ثلاثة قصة حسبت قصة أنا بينا مصحفكم تحسكم أنا ببي اسكي إفسون ما أي كرب وانظر له إفسون معرف كل ثلاثة عشرة خلطة كان حازوا بكا كن زتراتر والحنتي يبلنا بنا يسوس قداماي ممصاسي ناي مدحنا ነገር ሁሉ ተፈጽሜ ጽድቅ ከምዝ ረኸብና እንፈልጥና ብዳግማይ ምጽአቱ ኻኒ እቲ ክብር ተስፋ አፍታኻል አይቲ አፍታው ሰልፈት ነው ማለት በቲ ኢየሱስ ክርስቶስ ዳግም አብዝ መስአልት ማለት ከም ተቀደም ዝመጾ አይኮነን ዝመጽእ ብክብሪ ይኽመጽእ بخبر خاني نسمايات مسؤو وسدناي سلازي عبد غزيتي مبارس حجبرم هو انا بزلنا يصقا بمئتاو زرخبنا بتسفى خبر املاخو نمكحلنا يلنا اينيت تسفى ازيا بتسفى خبر املاخ بلنا له إذا خبر أملاك زبلا زلوا بويتا يسوس داقم أبزمسالو زهلو أنا خبري يحواتي لومي بسقا كبري يبلنا هنياتو سقانا حسور سقاينا حيزنا زلنا إن يسوس مزقلس بخبري كنقلسينا سلازي إنسان تايا تسفع كل قزي جانا زمسي تمسي سلازي قوانا تزيئة تسفع ذا تسفع زيئة حلاتنا إذا تسفازيا نصبها تسفا سلازي بذا تسفازيا نمكحين مخنياتو እግዚአብሔር ከም ዝገብራ ንፈልጥና ኣብ ዮሐንስ ምዕራፍ 3 ቁጥር 2 ተዳሪና ከምዚ ይብለና አቶም ፍቁራተይ ሕጂ ውሉድ አምላኽ ኢና እንታይ ከም እንኸውን ገና ኣይተገልጸን ንሱ ምዝግለጽ ገና ከምታ ዘለዋ ኸሪዮ ኢና እሞ ንዕኡ ከም እንመስል ንፈልጣለን ፍሪለሁም ንዕኡ ከም እንመስል ክብል ኮሎ እንታይ ማለት እዩ ንሱ ብናይ ክብሪ ስጋ እዩ ክመጽእ ንሕና እውን ተለዊጥና እንተዳሞና ነርና ብናይ ክብሪ ክንትስይና ተዳ ብህይወት ጸኒሕና ከዓ እዚ ዘሎ ስጋና ናይ ክብሪ ስጋ ናብቲ ዘይመውት ስጋ ክልወጥ ብክብሪ ክንላዓሊና ስለዚ እዚ እዩ እቲ ተስፋና እዚ እዩ እቲ ተስፋ ዝብለና ዘሎ ማለት እዩ ኣብቲ ቁጽር 2 ስለዚ እዚ ተስፋ ኣለና እዚ እንዳሃለወና ደኣ ንምንታይ ኢና ሰላምና ዝጎድል ኩሉ ግዜ ምስ ኣምላኽ ሰላም ክህልወና ኣለዎ ኣብ ቁጽሪ ካብ 3 ክሳብ 5 ዘሎ ካብ ሓንሳብ እንተዳ ርኢናዮ ብዛዕባ እንታይ እዩ ዝዛረብ ግናኸ ብፀበባ ድማ ንምካሕ ሕጅሪኹም ዋላ ደኣ እቲ ስጋና ክብሪ ይፅበ እንተሃለዎ ተስፋ እንተሃለዎ ኣብዚ ሕጂ ዘለናዮ ግን ስጋና ክብሪ ዘለዎ ስጋ ኣይኮነን እቲ ኣዳማዊ ስጋ ኢና ለቢስና ዘለና ገና ስለዚ በዚ ስጋ እዚ ፀበባ ኣለና ግናኸ ፀበባ ድማ ንምካሕ እምበር እቲ ፀበባ ትዕግስቲ ከም ዘምስእ ስለ ዝፈለጥና በዚ ጥራይ ኣይኮነን ትዕግስቲ ድማ እቲ ምፍታን እውን ተስፋ በቲ ተዋህበና መንፈስ ቅዱስ ፍቅሪ ኣምላኽ ኣብ ልብና ስለ ዝፈሰሰ እታ ተስፋ ድማ ኣይተሕፍርን እያ ብለን ትሪኡ ኣለኹም ሕጂ ግን ፀበባ ኣለና ፀበባ ኣለወና ምክንያቱ እቲ ኢየሱስ ሓለፈ ኩሉ ክንሓልፎ ኢና እስጋ ፀበባ ኣለና ግን እታ ፀበባ ትዕግስቲ ኣተመጽእ ለና
እንታይ ማለት እዩ ሰብ ብብዙሕ ሓሊፍና ኢና ዝለበምና ሰብ ዝልብም ሰብ እናዓበየ ዝኸይድ በቲ ዝሓለፎ መጠን ብዙሓት ሰባት ዓበይቲ ክንርኢ ከለና ብጣዕሚ ዋይ ዝኾኑ ለባማት ብዙሕ ነገር ትዕግስቶምን ገለመሊኦምን ኣዘራርብኦምን ንሪኦም ብምንታይ ብብዙሕ ስለ ዝሓለፉ እዮም እቲ መንገዲ የምህረካ እዩ እቲ ዝሓለፍካዮ መንገዲ የምህረካ እዩ እቲ እናሓልፎ ሓባጥ ጎባጥ ላዕልን ታሕትን ንሱ እናምሃረና መፅእ ማለት እዩ ስለዚ በዚ ፀበባ እዚ እንታይ ትዕግስቲ ንምሃር ገና ቆልዓ ከለካ ፀብፀሪሃ ትብል ንዓበኻ ምስ ከድካ ግን ትዕግስቲ ትምሃር እቲ ትዕግስቲ ድማ ዝተፈተነ ባህሪ ይፈጥረልና ክንዕገስ በዚ እናተዓገስና ክንከይድ ከለና ዝተፈተነ ባህሪ እዩ ዝፈጥረልና ቀደም ነንፀርፅር ነርና እንተኮይና እናተፀረብና እቲ ከም እንጣጢዕ ጣዕጣዕ ንብሎ ዝነበርና እናተረፈ ይኸይድ ካልም እናኮና ንኸይድ ትዕግስቲ ይህልወና ዝተፈተነ ሰብነት ይህልወና ዝተፈተነ ባህሪ ይህልወና ነቲ ክፉእ ኣቐዲምና ንርድኦ ነቲ ክፉእ ኣብ ክንዲ ክፉእ ክንፈዲልና እውን ኣይንጎይን እዚ ኩሉ ግን እዚ ፀበባ ዝብሎ ዘሎ ብጎይታ ክኸውን ከሎ እዩ እምበር ባዕላትና ብዘምፃናዮ ፀበባ ክኸውን ከሎ ኣይኮነን እዚ ነገር እዚ እቲ ዝተፈተነ ባህሪ ከዓ ተስፋ ኢልና ሪኢኹም እዚ ዝተፈተነ ባህሪ ከዓ እንታይ ኣለዎ ተስፋ ኣለዎ ምክንያቱ ጎይታ ክመፅእ እዩ ነዚ እዩ እቲ ሰላም ኣለና ዝብለና ጎይታ ክመፅእ እዩ ኣሕዋተይ ጎይታ ክመፅእ እዩ ንዓናሲ ክሕጉሰና ድዩ ዘለዎ ዋላስ ከፍርሃና እዩ ዘለዎ ከሰራስረና ድዩ ዘለዎ ዋላስ ከሸቁርረና እዩ ዘለዎ ሎሚ ንሓንሳብ ረሲዕናዮ እኮ ልክዕ ከምቶም ካልኦት ከምቶም ናይ ጎይታ ነገር ዘይተረድኦም ዋይ ሎምስ እንድዕ ወደይ መጨረሻ ዓለም ዝቐረበ እዩ ዝመስል ገለ ኢልና ዘረባ ክንሕውስ ንኽእል ኢና ግን ከምኡ ኣይኮነን ንዓና እኮ ንመን ኢሉ ድዩ ክመፅእ ንዓና እኮ ኣይክመፅእ ንዓና ክወስድ እኮ ኣይክመፅእ ምምፅኡ እኮ ንዓና ተሕጓስና እዩ ከምቲ ሃዋርያ ጳውሎስ ዝበሉ ምኻድ ንዓይ ፅቡቀ እዩ ንዓኻትኩም ከዓ እንተፀናሕኩ ኢልዎም ንኸገልግሎም ስለዚ ፍርሒ ክህልወና የብሉን ምክንያቱ ንሕና ምስ ኣምላኽ ሰላም ኣለና ኢየሱስ ክምለስ ከሎ ከዓ ንዓና ተሓጓስና እዩ ናብ ክብሪ ስለ እንቕየር ምስኡ ስለ እንኸውን ኣብቲ ክብሪ ቦታ ከዓ ምስኡ ስለ እንቕመጥ እዚ ንዓና እንታይና እዩ ተስፋና እቲ ዓብይ ተስፋ ናይ ክርስቲያን እዚ እዩ እዚ ዓበየ ናይ ክርስቲያን ተስፋ ናይ ክርስቶስ ምምፃእ ዳግም ምምፃእ እዩ ምስኡ ከዓ ንሰማይ ምንጣፍ ማለት እዩ ምስኡ ከዓ ምኽባር እዩ ነዚ እታ ተስፋ ድማ ኣይተሕፍርን እያ ዝብለና እዛ ተስፋ እዚኣ ስቒላ ስለ ዘይኮነት ከምዚ ነዝመፅእ ዓመሲ ደሞዝ ክውስኹሎ እዮም ኢልና ክንደይ ክሳይ ንብል ወይ እዛ መወርሒ እዚኣስ ክውስኹሎ እዮም ኢልና ከምኡ ግን ኣይኮነን እዛ ተስፋ እዚኣ ተሕፍር ኣይኮነን ናይ ዘለኣለም ሂወት ካብዚ ስቃይ ዝንወፃሉ ተስፋ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ሃዋርያ ጳውሎስ ኣብ ካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 4 ካብ 16 ክሳብ 17 ዘሎ ከምዚ ኢሉ ኣሎ እቲ ሸዓ ዝሓልፍ ቀሊል ፀበባና ማዕለያ ዘይብሉ ብሉፅ ናይ ዘለኣለም ሙሉእ ረዚን ክብሪ የዳልወልና እሞ ትሪኢ ኣለኹም እቲ ሸዓ ቀልጢፉ ማለት እዩ እቲ ቀልጢፉ ዝሓልፍ ቀሊል ፀበባና ማዕለያ ዘይብሉ ብሉፅ ናይ ዘለኣለም ሙሉእ ረዚን ክብሪ የዳልወልና እሞ እቲ ናይ ወፃኢ ሰብና እንተበስበሰ እኳ እቲ ውሽጥና ኣብ ፀፅባሕ ይሕደስ ኣሎ ስለዚ ኣይንሕለልን ኢና ዘይንሕለለሉ ምክንያት እንታይ እቲ ናይ ውሽጥና እናበርትዐ ስለ ዝኸይድ
أتصبح سلازي حدث نزي حليفنا نزي قلل فتناتات حليفنا عبي كبري يصبينا سلازولو سلازي بزي انتاين اين قونينا اين حللنا بس تسفازي اذا تسفازي اي تحفرني اي لوانبا يلوان لهم بزخ احنا اين حللنا فقر املاخ قبل لبنا سلاز فسسه ازي زي اذا فقري اذا متعشم اذا تسفازي ازي تحفر كانت ايات بقالو وكن فقر املاخ اوش تنافسيسي كومي زبلنا زلو فقر املاخ اوش تنافسيسي انتي زبلا بتي توحبنا منفس قدس فقر املاخ قبل لبنا سلاز فسسه اتا تسفا دما اي تحفر لمن ازي تحفر فقر املاخ اوش تنافسيسي حواتي نحن حاتياتينا تقولنا يسوس أب مسكال مويتلنا حاتياتينا تقولنا منم تسفاب زيبنا سلازي اتي منفس قدس أوشتنا زلو خانتاي غيرو فقر أملاخ أوشتنا أفسيسو وي كما يباتي توهبنا منفس قدس كل جزي أوشتنا تحباسالنا ولا قواتنا يدقاوي سونتنا ببزح زحلف انتقوني وشتنا كل جزي تحباسالنا نزي أبوتات تقول سقاي كقاطمهم كله بفشختا زقبلوا النبر بتحقواس زقبلوا النبر مخنياتو وشتهم فسها سلاز نبرهم نابي كم زقود سفلتو سلاز نبر هالخ أقويتا قال آتيلناي بينكم أي حد قوكمني كم زبلنا نزي منفس قدس أوشتنا الله منفس قدس أوشتنا سلازولو تمسكنا نعينا يتي أوشتنا حقوس فترلنا هذي مسي زي نفولتو منم يبلنا نجن نحقوس تعال سابنا يكوننا نجن تبعات لنا وشتنا إذا هذي مسي منفس قدس أوشتنا تقمن تلنا أب إفيسون نعرف هذا تنبيبنا 13-14 نسقاتكم من بوك على حقي ناي مدحانكم وانجل مسمعكم بؤون مس أمنكم بناي تسفى منفس قدس تحاتمكم نتي ناي قويتا أبتقبلنا له إتي ناي قويتا مخوانا ناي مجمّريا ملكة تاين تايلنا منفس قدس محتم تغيرنا انتاي مالتي منفس قدس محتم منفس قدس أوشتنا عتي كمتي ناي قدم يسوس أب تابوت أيكونن زركب حجي أب نفس وكفنا إزابير أو نفس وكف آمنتي بيت مقدسو نحن عينا بيت مقدس أملاخ مقانكم أيتفلتون لكم يبلنا مصحف قدس سلازي أوشتنا أملاخ علي أملاخ زصورنا سبات أملاخ أوشتنا زلنا أبي يسوس كريستوس تصورنا سبات لك كم تهزبنا شبدبد كنبل كلنا كنفرح كلنا أملاخ ون بحيبلون زوم دك أي سمع حاسي زردوم يزلنا سلازي كل جزء نزي كنحسب علنا كنزينا كنتابع زلنا نخلقوتو انتو خانا خنتصانانا كلنا كومينا خنتصانانا زلنا انتاي ندابلنا اكزابير اوشتنا كويزلو ابي يسوس كريستوس كو تصويرنا انا زلنا اوشتو كو انا زلنا بزح غزي حنت قال الله باهت بلنسي بوغويتا ديو نبلينا هم لمد خويننا بوغويتا ديو نبلينا جن بتي بناي تكرينيا قانقا قربتي كمزي عليو زخيد عينتيا مسماني زخيد أبناء بيت خرسياني زخيد كم عينت ندخونت كيدا مسا أبتنا إنجليش تارينا يجن he is in Christ visible in Christ inside مالتي at Christ
ኣብ ክርስቶስ ብጎይታ ድዩ ክበሃል ከሎ ብጎይታ ክትብል ከለካ እንታይ ኢኻ ትብል ዘለካ I am in Christ ኣብ ውሽጢ ኢየሱስ እንተደኣ ሃሊኻ ዳ እሞ እንታይ እዩ ዘፍርሐካ ነዚ እውን ብኡ መድሓን ካብ ረኸብና እንታይ እምበር ምስ ኣምላኽ ሰላም ኣለና ምክንያቱ ኣብ ውሽጢ ኢየሱስ ኢና ዘለና ብባሕሪ ተሓለፍና ንሱ ምሳና እዩ ከምኡ እዩ ዝብለና ምሽ ብመሰናኸል ተሓለፍና ንሱ ምሳና ኣሎ ብዝሓለፍና የንሕለፍ ጎይታ ምሳና ኣሎ ምክንያቱ ንሕና ኣብ ውሽጡ ኢና ዘለና in Christ ናይ ጎይታ ማለት in Christ ማለት ኣብ ክርስቶስ ስለዚ በቲ ዝመፀና ፀበባ እንተመፅእ ፀበባ ኣይንሽኮርኮርን ኢና ፀበባ በብዓይነቱ ክኸውን ይኽእል እዩ ነቶም ብዙሕ መከራ ዝወርዶም ኣብ ብዙሕ መከራታት ዘለው ኣለው ፊዚካሊ ንዓና ከዓኒ ዋላ ፊዚካሊ ኣይኹን ሞራሊ ይኹን ዋላ ብዘረባታት ድዩ ኣብ ቤተሰብና ጀሚሩ ምፍላይ ድዩ ምግላል ድዩ ከጋጥመና ይኽእል ግን እንታይ እሞ ዝዓበየ እንደግዳ ኣምላኽ ኣብ ውሽጡ ሰዊርና የለን ዝዓበየ እንደግዳ ባዕሉ ቤተ መቅደስ ገይርና ኣየሎን ኣይና ይዓቢ እቶም ዘይተረድኦም ሰባት ከግልሉና ከለዎ ዶ ይዓቢስ ዋላ ኣምላኽ ውልደይ ኢሉ ክሓቅፎና ከሎ ኣይና ይዓቢ ስለዚ ኩሉ ግዜ ኣሕዋተይ በዚ እዚ ካብ እምሮና ከይነውፆ ነዚ እንተደኣ ኣብ ውሽጥና ሒዝና ድንብርፅ ኣይብለናን ነዚ ንሪኦ ነገራት ኩሉ ከም ስቕ ኢሉ ኢና ንቆፅሮ ከም ሃዋርያ ጳውሎስ ዝበሎ ከም ስቕ ኢሉ ከም ገለ እኳ ኣይንቆፅሮን ኢና ናይ ጎይታ ብርቱዓት ሰባት ከዓ ንኸውን ኣብቲ ካብ 6 ክሳብ 8 ዘሎ ከነንብቦ ከለና ከዓ እንታይ ይብል ከነንብቦ ኢና እሞ ንዑ ከዓ ክሪኦ ኢና ካብ 6 ክሳብ 8 ዘሎ እንታይ ይብል ግናኸ ይብል ድኹማት ከሎና ክርስቶስ ብግዚኡ ምእንቲ ዓመፅቲ ትሪኡ ኣለኹም ሞተ ምእንቲ መን ምእንቲ ዓመፅቲ ምእንቲ ፀባዮም ዘስተኻኸሉ ኣይብልኒ ዘሎ ምእንቲ ዓመፅቲ ምእንቲ ክፉኣት ሰባት ሞተ ኣብ ክንዲ ሓደ ጻድቕ ብሰብ ክንሪኦ ከለና ግን ኣብ ክንዲ ሓደ ጻድቕ ዝመውት እኳ ዝርከብ ኣይመስልን እንደኢ ኣብ ክንዲ እቲ ፅቡቕ ዝገበርሉ ክመውት ዝደፍርሲ ምናልባሽ ኣይምተሳእነን ይኸውን ግናኸ ንሕና ገና ሓጣን ከለና ክርስቶስ ኣብ ክንዳና ሞይቱ እሞ ኣምላኽ እታ ፍቕሩ ንኣና በዚ የርኢ ኣሎ ትሪኡ ኣለኹም ክሳብ ክንደይ ዓባይ ምዃናታ ናይ እግዚኣብሔር ፍቕሪ እቲ ምድሓንና እቲ ፅድቅና በኣና ዝኾነ ነገር ኣይኮነን ወይ ከዓ ፀባይ ብምምሕያሽና ዝኾነ ነገር ኣይኮነን ብኹነታትና ኣይኮነን ትሕት ስለ ዝበልና ኣይኮነን ወይ ኣዘራርባና ስለ ዝቐየርና በኣና ዝውሰን ኣይኮነን ጠቕላላ ካባና ወፃኢ ምድሓንና ካባና ወፃኢ ኣብ ምንታይ ደኣ ምርኮስ እንታይ ኢልና ኣብቲ እግዚኣብሔር ንዓና ዘለዎ ፍቕሪ እዩ ዝምርኮስ ኣብቲ ዓብዪ ፍቕሩ ናይ እግዚኣብሔር ዓብዪ ፍቕሩ ኢየሱስ ክርስቶስ ኣብ መስቀል ኣሕሊፉ ናይ ምሃብ ፍቕሪ ክሳብ ክንድዚ ኣብኡ እዩ ዝምርኮስ ኣባና ኣይኮነን ዝምርኮስ ብዓይኒ ሰብ ክርአ ከሎ እግዚኣብሔር ሓጢአተኛታት ኮለና ድኹማት ኮለና ሆም ይኽብለና ሰኒ ኣብ ክንዲ በደለኛታት እግዚኣብሔር ሞዩ ኣብ ወንጌል ዮሃንስ ከም ንረኽቦ እንታይ እዮም ኢሎሞ ነይሮም እቶም ፈሪሳውያን እዚ ሲ ዓርቂ ሓጢአተኛታት እዩ ኢሎም ዓርቂ ኣመንዝራታት ምስኦም ይበልዕ ምስኦም ይሰቲ ምስ ርኩሳት ኣብቲ ዘመን ብቅድሚ 2000 ዓመት ሕሰብዎ ሰብ ዘይቀርቦም ሰባት ምስኦም ይበልዕ ምስኦም ይሰቲ
نعوم كمان يرحقهم سبات زرحقهم نسوكن يرحقهم بسبب عينه الرئة لنا جن أبكندي صادق وقع زموت أيركبني لنا أشون كوي أبكند حاتياتين كنا أملاك كل يزغورو أبكند حاتياتين مويتين حاكم سنتم حمومات ينبري نتم تعيات آيات ليوان يوميدو كومي إكزابير دخومات كمان أمزد ليو نعوم انتاي أدحينو ورتعاتي قبرم حدا زانتا كم نفلتو أب بوليكي دانا من ناي داويت زانتا كم نفلتو سي داويت كاب ساول مسهادمة سي نقول ساول مسهادمة كم شفتها هاي نبرخا يزغمت نير أجو مسكادة أتيوم كم زي زسرقو منقص زدا اليوم قال زقاتلو بقى مش عارف زعمسو قال زقبرو يشوفوتو أجي نسوا ما أورخيبهم سلازي أو مسرحبون مسو تحويسو أجي شو ما مقدم تاينيرو خطرتي سرقتي عمستي ينيرو شو دحراي مس داويت مستحوسو ناتو سراويت مسكونو نسو شيب مسقبروم جن انتاي تباهيلهم اتوم نايدنا داويت جاكانو تباهيل بريد لهم شو مهم تغير هم سبات كوي تغيرون شو مهم تغير نايداويت جاكانو تباهيل لك كومي أبانا أبولي كيدان باي ذا واي أبولي كيدان زلو زانتاتات نزانتا تعملنا إيدوس تصحبة أيفون هذا خمسة سبحان نيرو تباهيلو أيفون كله نيسوس كريستوس زملكتي كمتي بعلو زبولو نتم فريساويا كابزن قالات كابزن صحفات هيوت رخبو مسيلكم سنأن تري وانا لهم نأن تنبو وانا لهم نعايقن كتقبولنا أيضا لهم كلن كأني بزعبة زاربا كن قالاس بزعبة زاربا يلوم نيرو لك كومو هاني ناي داويت انترينا بيسوس كريستوس يتمثل داويت ناي يسوس كريستوس مثالي اتيوم كم زخما خاصم كم زخمانا دخوما أبزلو زين بهال سبا زنبرنا علم كترينا هولا أفقصر زيناتو من يمكن مزقب زين خير أنا مزقب زين خير وانش زي يبلنا قال زي تعودنا وبزح دخام زحلفنا شمنا دخوما بهال نبره أبقوي تام ساعتونا جن ناي قويتا جوغانينا تباهي اتوم ناي أملاخ حريات تباهينا اتوم ناي أملاخ صادقانات تباهينا اتوم ناي أملاخ قدوسان سوبومو ناي እግዚአብሔር ቅዱሳን ተባሂልና ምባሃል ዘይ ጥራሕ ዘይኮነኻ እግዚአብሔር ክብል ከሎ ናይ በሐቂ ስለዚ ገና ኃጢአተኛታት ኮለና ኢየሱስ ኣብ ክንዳና ሞይቱልና እዚ ድማ ንዓና ዘለዎ ፍቅሪ የርኢ ስለዚ እታ ናይ ኢየሱስ ክርስቶስ ፍቅሪ እታ ናይ እግዚአብሔር ፍቅሪ ብምንታይ ትልካዕ እንተዳ ኢልኩማ ንዓና ንበደለኛታት ከድሕን ኣብ መስቀል ምሟቱ ካብ ሰማያት መሲሕ ሰብ ምዃኑ ብሰባት ምውራዱ ምስፍዑ ጡፍ እንዳበሉሉ ከዋርድዎ እስከ ተነበ እንዳበሉ ክጸፍዑዎ ብኹናት ክወቅዎ ኣብ መስቀል ክሰቕልዎ እዚ ኩሉ ግዜ ግን ሓይሊ ስለ ዘለዎም ኣይኮነን ብፍቓዱ ኣብ ክንዲ ሓጢአትና ኣብ ርዕሊኡ ኮይኑ እንታይ ኢልዎ ኣብ ክንዳናስ ሓጢአት ኮነ أبوه فخري أو أيك على نفسه ما تشرش. إذا كله أبكندانا أبكندا عمسي. قبره إيمانتي. إتيا ثلاث زوجان التقصي يوحنا سوانجيل معرف سلسلة وسرعة شتش تنتدارينا أملاخ فتحد ودو تأمنوا كله إذا بتري لهم كل
بتحد ود زامن كله نايزل عالم هيوت من انت تركبن بس هي تفسي ود بجا ساعة كندزي عالم قرايب ምንም ዘትረፈ ነገር እኮ የብሉን እግዚአብሔር በቃ ዘለዎ ይሂቡ እግዚአብሔር ማለት እዩ ንሓደ ወዱ ኣብ መስቀል እቲ ናይ መስቀል ሞት በቲ ግዜ እቲ ክንሪኦ ከለና ንሓደ ዝተረግመ እዩ ኣብ መስቀል ዝስቀል ስለዚ ርጉም ተባሂሉ ጎይታና ኣብ ክንዳና ካብ 9 ክሳብ 11 ዘሎ ክሪኦ ከለና ከዓ እዚ ዝረኣናዮ نحنا دخومات كلنا قويتا ኣብ ክንዳና ማቱ ፍቅሩ ክሳብ ክንደይ ዓብ ምዃኑ ኣርኢና ማለት እዩ ካብ 9 ከምኡ እዩ ዝቕፅል ካብ 9 ክሳብ 11 ማለት እዩ እዚ ሎም መደብናዮ እምበኣርሲ ካብ 9 ክነንብብ ከለና እምበኣርሲ ሕጂ ብደሙ ምስ ፀደቕና ትርኢ ኣለኹም ደኣ ክንደይ ካብ ትቁጣዕ ብኡ ኣዚና ዘይንድሕን تقدم እኳ ምስ ኣበሳና ዝሞተልናሲ ሕጂ ግዳ ብደሙ መንሰንፀሃና ነገራት ኩሉ ምስ ፈጸመ ሓጢኣትና ናብ ናይ ምርሳዕ ባሕሪ ምስ ደርበዮ ዋጉ ምስ ተኸፈለ ክንደይ ካብ ትቁጣዕ ብኡ ኣዚና ዘይንድሕን ፀላእቱ ኮለና ምስ ኣምላኽ ብሞት ወዱ ተዓረቐና ካብ ተዓረቐና ደኣ ክንደይ ብሂወት ኣዚና ዘይንድሕን كناخي بكويتانا يسوس كريستوس بو حجي عرقي زرخبنا بأملاخون نمكحلنا نمبر ازي تراي ايكونن ابزي ناي بحقي صموق زبالي يتقندي وانجل ابزي وانجل حمشاي وانجل زبولو النزيب نعنا نتوم بدومو زصدقنا قطع أملاخ ايفرحناني هوتي قطع أملاخ أبي يسوس كريستوس أوريد وإكزابيه زفرحنا قطع عينا أبزي دخمنا اللغوصري أبزي ودخنا اللغوصري ندحريت كنملس انتدعا زقبرنا نقر هالي خوينو كنتس إيقباناي بفلتات كنتس إيقباناي كم تعانتو بيزوالكو كم سبنا كم توم زي تردهم كم توم نايقويتا زي فلوتو كم نجأنا نقم تدعا خوينا نرأسنا خنمرمر لنا حواتي زي ترد أننا نقر آلو مالتي ملس إلنا كم زي حجنا وصنعوز لنا نام مزحف قدس نملس بزعباي مزحف قدس نتايبل بزعباي قال أملاخ نتايبل إلنا نابك آلو خنملس يتبقى نخالو ونكون معد فلنا قومو سلازي نحنا هذا عابي مخرن تداهالي ممساء قويتانا يسوس كريستوس بحاررتا كنصبي يتبقى إتي كابزو كله سرحاننا حواتي سباس لومي نموت كساب كندي كم سفاكوات فلتيهم كتكت يمزولو معانا جن نابكالي خبري مسكاكري دلدليا እግዚአብሔር ምሳናና ዕርቂ ኪዳን ፈጽሚ ታሪኽና ኮሚ ዝበላ ኣብካልኣይ ቆሮንቶስ ምዕራፍ 5 እንተዳሪና ካብ 18 ጀሚሩ ወላ ካብ 18 ክነንብቦ ንኽእል ኢና ካልኣይ ቆሮንቶስ 5 ካብ 17 ስለዚ ሓደ እኳ ብክርስቶስ እንተ ደኣ ኣልዩ ንሱ ሓድሽ ፍጥረት እዩ እቲ ብሉይ ሓሊፉ እነሆ ኩሉ ሓድሽ ኮይኑ እዩ إذي كلون كابتي بعلو بكريستوس تعرقنا أقلقلوت أركون ذهبنا أملاقي مالت أملاقنا عالم مرسروسو عرق أخلو أب كريستوس نبرمو بدم بدلهم أي حازر لومن أبانا قال أركي أمبريب لنا أبانا قال أركي مسانا عرق جيروس اندقنا أباناون قال أركي أمبيرو تعارقوا نابلنا نحناوين نخالقوت ننكر مالي سلازي مس أملاح سلاز تعارقنا دوكو سلاز قبرنا انتاي نبلا انتايلو
فأملاخ ونمكح يدخول كله وزرع سرت هذا فزهول لزنتين قون نمكح إذا معرف سلسة زرعنا يو قد ما بينا أيهود زمكحلو زنبورو منهم كم زي مكح مس نجرنا حج جن زي مكح نجرنا له فأملاخ ونمكح لنا هو بكويت عبد زابير نمكحنا نايم جرشة تقصي كولاسياس هذا إسران هذا كان نببينا مو لازم نودينا كولاسياس هذا إسران هذا كبعثر شعات تدام بيمنا بزولو ملأت أبو حدر نبو سميرو علمو هو بدم مسكالو غيرو سلام مسكبري خا نتي مدري زول نتي ام مدري زولون اب سماي زولون زبله كله نرؤسو تعريقو اي ناخاتكم قدم كليات بحسابكم كفو كبركم صلاتي زنبركم ان كل يبلنا نقول كم زغبل كلنا ايهودن نعنان نقولون احزابن نقولون اب سماين ام مدرن يبلالو نزلو انتاي يوزين تايلنا نتيوم قدم زموتو قدم اب سماي زلو نعومن نتيوم ام مدر زلنا نقولو بدم ودو كيرو انتاي كيرو سلام انجيسي سلازي نابتا قدامي تتغسي كنملسينا ام بارسي بامنت كتصدقنا بامنت كتصدقنا مس املاخ كويتانا يسوع كريستوس سلام علونا نايلومي تمرتنا أبزي نود سلام أملاخ يفزح لكم يا تأشمو أتوعي ما يجمع تأشمو